عليكم مشاهدينا الكرام، لاباس عليكم؟ كلشي مزيان؟ كنتمنى تكونوا بخير. اذا عجبتكم بزاف خوتي رانا رجعنا لكم في فيديو جديد. كيف ما وعدناكم البارح غندير واحد الفيديو فيه كنصاوب فيه بعض التمارين ديالي ونشرح الدروس ديالو. خوتي خواتاتي، غنبداو بماده ديال الرياضيات في العمده ثانيت، والعنوان ديال الدرس هو قياس الزوايا ميزور دي زونغل. اولا غنقول لكم شنو هما انواع الزوايا، غنديرهم داكشي بالترتيب. يعني زاويه حاده، انغل ايغو من 90 درجه، اقل من 90 درجه. زوايا قائمه بالضبط كتكون فيها 90 درجه. عاد تبعها الزاويه المنفرجه بين 90 و 180 انغل ابتي، وزاويه مستقيمه انغل بلا. زاويه قائمه بالضبط 90 كيف ما قلت لكم، والزاويه المنفرجه والزاويه المستقيمه بالضبط كتكون 180. يعني مثلا زين كنا بغينا نرسمو زاويه منفرجه ياك بين 90 و 180، خاصها تكون اكثر من 90 وقل من 180. مثلا كنتي كتصايبها حتى ولات 180، هادشي كيعني راك حولتيها لمستقيمه. ولا مثلا زاويه حاده كيقولوا اقل من 90، ولكن ماشي صفر، حيت هاديك بتولي زاويه منعدمه. واخا الزاويه المنعدمه ما قريتهاش من دراسه، ولكن عرفت معلومات عليها. يعني حيت الا وصلت ل 90 بتولي زاويه قائمه، ولا وصلت صفر بتولي منعدمه، يعني كتكون اقل. المعجم ديال الزوايا هما لي زونغل، المنقله، لو رابورتور، الميزوات، لاكار، والدرجات لي دوغري. أثبت تعلمي المنقلة أداة لقياس الزوايا. قياس الزاوية A أو B 50 درجة، وتكتب 50 درجة ولكن فوقها واحد الدوارة صغيرة بحال هكا قاسوها. كنحطو النقطة في وسطهم اللي هو أورنيت، كنشوفوها هو B مسرح مع الخط، يعني A فين الخط ديال الدرجة. ولكن خاصنا نبداو من الصفر، حيت يمكن يكون الصفر الفوق ولا لتحت. يعني هو الصفر هنا مثلا دايرينو من التحت، هاهي 10 20 30 40 وبقاو 50. فهمتو؟ دروك اخوتي كانت لتحت حسبو من التحت، كانت صفر الفوق حسبوها من الفوق. ولكن هادشي ما كيكونش مباشر ديما هكاك. كل مره كيفاش كنستعملها، مره شكل، مره بهاد الشكل، مره بهاد الشكل، مره بهاد الشكل. ولكن ماشي مكيعنيش بلي راه الطريقه ديال الزوايا والطريقه ديال الزوايا داكشي لا. خوتي كيقول التمرين الاول: اشير بعلامه اكس لكل وضع خاطئ للمنقله. يعني غنديرو علامه اكس على الوضع الخاطئ ماشي الصحيح. اكثريه ديال المرات كيدير لنا الصحيح. هذا صحيح ولا خطأ؟ حيت هنا خوتي كاين خط هكا، الخط ديال الخط اللي كاين هنا مسرح هكا مع هاد الخط ديال المنقله اللي شتو صفر. يعني هذا هو عاطفه في المنقله نيت، يعني البلاصه اللي فيها هاد الخط كتكون تماك، يعني صحيح بلا ما نجي. وندوزو للثانيه. هنا وضع خاطئ، علاش مقلوبه؟ خاصها تقلب بشكل اخر، حيت هاد الخط خاصو يكون عاطي هنايا في الدرجات ماشي في الجهه اللي خاويه. يعني غنديرو علامه هنا. هذا قريب يكون صحيح، ولكن كان يحطوها مقلوبه بهذا الشكل، حيت شي الا داروها بهذا الشكل يعني هذا الخط خاصو يكون هكا ويبداو ديك الساعه من الفوق، يعني اكس. ندوزو التمرين الثالث كيقول: je mesure les angles avec mon rapporteur et je complète le tableau. دونك اخوتي ما عنديش منقله، يعني غنصايبها حتى تولي عندي. ندوزو للفرونسي. نبداو بالاسئله. j'enlève dans le texte page 32 du manuel une phrase déclarative ou un adjectif épithète, un adjectif attribut
un verbe au passé composé avec l'auxiliaire être, verbe présent, verbe à l'imparfait, un nom masculin pluriel, un nom féminin singulier. On complète la routine. Phrase déclarative. Dans les quartiers historiques sont inscrits au patrimoine mondial de l'UNESCO et la 5e ville au Maroc par sa taille. Et l'une des 4 villes impériales, comme l'indique ses minarets verts et les portes monumentales de Bab Jima et en noir et Bab Mansour. L'origine et le nom de la ville remontaient au Xe siècle. L'origine. Et le nom. De la ville. اسمحوا لي اخوتي الا طولت عليكم. remonte au Xe siècle. تعرفكم إلا عجبكم خطي قولها لي في شي كومونتير. نكملو. انا جيت شي في ابيتيت. اولا la phrase déclarative. Il y a une phrase qui nous donne une information, se termine par un point simple. Ça veut dire une phrase simple qui nous donne une information qui se termine par un point simple et commence toujours par un majuscule. Adjectif épithète. L'adjectif épithète l'adjectif épithète هو les adjectifs اللي كيكونوا بعد ولا قبل من لو نو. نكملو لوريجين. نعاودو من الاول. ماكناس دون لي كارتيي هيستوريك بحال لي كارتيي هيستوريك. هيا لقيناها بعدا. لي كارتيي historique. مزيان. adjectif attribué. Les adjectifs attribués هما les adjectifs اللي كيكونوا بعد les verbes d'état. شنو هما les verbes d'état؟ les verbes d'état هما les verbes اللي ما كنقوموا بهم في حتى شي حركه. مثلا être كنتحركوا. مثلا لي فيرب ديتا بحال être واش كنتحركوا. رونسومبلي كنتحركوا. وغيرها. يعني ماكناس دون لي كارتيي هيستوريك سون لا ما وحداش هذا او patrimoine mondial de l'UNESCO et la 5e ville du Maroc par sa taille et l'une du quartier ville les 4 villes impériales. Comme l'indique, c'est minaret verte et les portes monumentales de Bab Jma en noir et Bab Mansour. L'origine et le nom de la ville remontent au Xe siècle quand des berbères de la tribu الخوتية القبيلة dans la tribu des Maknazo s'installe sur les rives frilles
industriels qui produisent beaucoup de végétation. Végétation مع الخضار. Les légumes. Un couscous végétarien واحد الكسكس عامر بالخضار. ماشي نقولوا داك ان كسكس بلان دو ليغوم. هذه كانت ولكن منين ولات فيجيتاريان تبدلت. ان كسكس فيجيتاريان عامر ب لي ليغوم. كملوا. Les fertiles de l'Ouest. Charmé par la parcourir revient à jouer avec le temps. Elle remonte au courant des dynasties. Alors de la place El-Dim, la plus ancienne Médina date du XIe siècle, mais plus au sud se trouve une partie souvent ignorée par les touristes. ignorée تاهي ولكن ما حداش adjectif. خاص يكون groupe nominal faire verbe d'état ou le verbe d'état قدامو adjectif. Le quartier Dar el-Kbira, la grande maison, première pierre de la ville impériale, bâtie par le souverain Moulay Ismaïl, souverain roi, le roi. Souverain Moulay Ismaïl qui régna de 1672 à 1727. Avant qu'il n'étende encore plus au sud, autour de la ville impériale. 25 km de remparts un peu monotones, mais très impressionnantes. Ces murs font parfois 4 mètres d'épaisseur. ما لقيتش شي حاجه نعاود نشوف مزيان. Un peu monotone, لا. De rempart un peu monotone, لا. ما لقيتهاش نعاود نقلب مزيان. كيبان لي هادشي اللي كاين ندوزو التمرين الاخر تاع الغرامير اكتيفيتي réfléchitiver sur la langue. يعني تمارين التعلم الذاتي هما هادوك تمارين التعلم الذاتي. يعني باش دوكا الاساس دابا كيعطيونا تمارين باش نتيقنوا باللي راه باش يتيقنوا بلي راه فهمنا داكشي كله مزيان، فهمنا الدروس بحال هكا. فهمتوا؟ نكملوا. هنايا كيقول نبداو بالغرامير. جو بلاس لي سيني كي مونك بوان سامبل بوان d'interrogation بوان d'exclamation vers l'après-midi. Le ciel a commencé à se couvrir. كما قلت لكم شرحت عليكم بلا ما نعاودها. ديزون quel beau temps. Et maintenant j'ai au point d'exclamation. J'ai la phrase exclamative, toujours la phrase exclamative se termine par un point d'exclamation et donne un bon santé. Avez-vous trouvé un endroit sec? Sec ويابس. هنا نجيو point d'interrogation. هذا الشيء اللي بقات ماشي يمكن كاع ما نديروهاش في التمرين مثلا. كاين l'inversion du sujet avez-vous يعني سؤال يعني غنديرو point d'interrogation. يعني la phrase هي la phrase interrogative. La phrase interrogative qui donne une question et qui se termine par un point d'exclamation d'interrogation. J'entoure le groupe nominal sujet et je suis le groupe verbal. Tous les copains يعني هو الجروب نومينال سوجي. عرفت شرح لكم بلا ما نعاودو ولا حسن نعاودو. يعني لو جروب نومينال هو كاع داكشي اللي كيكون لو جروب نومينال سوجي هو كاع داكشي اللي كيكون مورا لو فيرب او لو جروب فيربال هو كيكون بعد لو فيرب. يعني جو سولين لو جروب فيربال l'appel lui
on va entourer, devient de plus forte, en plus forte. Nous, nous allons emporter une pente imperméable, il y a le groupe verbal. Pendant ce temps-là, la pluie لا غندور عليها اللي باش بالضرورة راه يكون لو جروب فيربال طويل لو جروب نوميناسيون قصير بالعكس يمكن لهم يكونوا بهكاك بجوج de plus en forte. Déjà conjugaison P. Je complète le tableau suivant. Verbe était avant organisé ou salissant. هنا ديال était نبداو était imparfait. هذا l'imparfait فين شرحوا لكم. l'imparfait هو واحد الطون ديال الباسي اللي الديترمينيزون ديالو هو AIS AIT EONS EOZ IONT. هادو معروفين. الجروب ديالو هو être يعني troisième groupe. infinitif ديالو هو être قلت لك قبيله. Avant organiser le temps, on va passer composé. Passé composé se compose de deux parties. L'auxiliaire être à avoir ou le participe passé du verbe conjugué. Groupe 1. Organiser. Premier groupe. L'infinitif ديالو هو organiser. ساليز présent حاضر. groupe ديالو ساليزي premier groupe. Le deuxième groupe conjugaison ديال il يعني ساليسيون لا سالير تاني exercice se conjugue les verbes au temps demandé. Pas bien passé qu'on peut arracher avant voler à arracher. دوكا خوتي كيكون عندي شي اخطاء في الباسي كومبوزي بحال في واحد الفيديو كنت درتو لكم كنت خطأت في هذيك ديال 8 دقايق داكتيفيتي وصححتهم لي في واحد الكومونتير. كنشكركم. نكملو. arracher à la fin accent. Les enfants salir شتو verbe salir. Les enfants au présent c'est le présent صراحة يعني présent هو الحاضر. Les enfants salissons هاي مكتوبة هنا أصلا. futur simple هو المستقبل باش نكونجيغيو شي فيرب ديال البروميير ولا الدوزيام جروب. الفيتشر سامبل كنكتبوه كيف ما هو في الانفينيتيف وكنزيدو عليه لي تيرمينيزون اس كنجي كنتلف فيها اس ONS EZ réalité. Emportez-nous, nous emporterons. Tu marches, imparfait, marcher. Tu marchais. كيف ما قلت لكم قبيله terminaison IES IES IET EONS EEZ IONT.
S. L'orthographe, notre adjectif qui s'accorde avec le nom principal. Nous avons organisé une belle. يعني جملة l'adjectif les principales belle. ماشي البلة دي خطأ. Sorte إلى آخره. Sorte sans le temps, le mauvais temps. Pendant la mauvaise. Mes copains étaient S. Un copain. Mais chez mes copines. Mes copains. De pouvoir m'entendre là. Forte pluie. Je complète chaque phrase avec le mot qui convient. Bas sur la base. Mon père marche, la tête passe. Base. La basse. باص واش ما عرفتش شنو هي باص ولكن باز هي الفاز اللي كنديرو فيه الورد عارفينو لا باز militaire se situe près du port désert والصحراء désert ما عرفتهاش les nomades viennent dans le désert. Désert هو الصحراء. كيف ما قلت. Nous avons pris le dessert. عارفكم اخوتي شويه عرفنا هي باص ولا ديسير غير يقولها يعرفكم في كومونتير. ندوزو الفوكابولير. Trouve le synonyme de triste. ديسير هي الديسير هي لو ديسير ولا الفواكه ناخذو. ميرسي شكرا. triste هو mécontent. écolier تصير سهل هاد écolier يعني بالضبط كتعني أنا élève professeur le maître هادو ساهلين نعطيهم لينا كنسخاش بكم ولكن ما كان باش نطول عليكم وعافاكم الى اخترت صحوا ليا كنتمنى تكون فدتكم حتى في هذه الحصه واستودعكم الله الذي لا تضيع ودائعه.